تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 289. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، محمد موسوی و منصور نریمان شرکت دارند و قطعاتی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 289 تک‌نوازان.